ڀورل. جي ادا. ڏي حال احوال ڀلا. چون ٿا ته اهو روشن سڌري ويو آ. ادا ها چون ٿا روشن وڏو سڌري ويو آ. اڳ ۾ ايندو هو ڪچهري ڪندو هو هاڻي اچي ئي نٿو الائي ڇو آ ته خبر ئي ناهي الائي وڏو ماڻهو ٿي ويو الائي ڇا. چانهه اسان وٽ پي ويندو هو هاڻي خبر ناهي پاڻ کي الائي ڇا ٿو سمجهي اچي ئي ڪونه ٿو. نيٺ ته ايندو ضرورت هوندس ته ايندو چڪر تي. ابا هتي به ايندو آ رڳو چانهه پيئڻ ايندو آ ٻيو ڪهڙو اسان ۾ خاص ڪم اٿس. سڃو ٺاهه ڳچي ۾ اچي لڳندو آ. وعليڪم اڙي وعليڪم السلام وعليڪم السلام روشن ڇا حال احوال آ خوش آن. ڀائو روشن خير آ. وڏي حياتي ڏئي هينئر توکي ياد ڪيوسين. اسان توکي ياد به ڪيوسين هينئر. توهان مون کي ياد پيا ڪيو؟ ها. ها روشن ٻيو خير آ؟ خير خير دعا دعا. ڀلا بنگلو بنگلو ورتو اٿئي يا اڃا ويٺو اهو ئي حوال ڪٽين؟ بنگلو نه جنهن ۾ اندر نوڪر ٻوڪر هوندا آهن بيڊ ٻيڊ ڏاڍا صوفا ٻوفا پيا هوندا آهن اهو بنگلو نه اهو بنگلو ڪونهي ڪو باقي الله جي مهرباني سان سڀ ڪجهه آهي. ٻيو حال روشن ڪار اٿئي؟ ڪار ڪار نه جيڪا اسپيڊ سان ڀڄندي آ اندر اي سي بي سي لڳل هوندي اٿس اها ڪار نه ها اها ڪار ڪانهي ڪا باقي الله جي مهرباني سان سڀ ڪجهه آهي. ڀلا ٻني؟ ٻني ٻني نه جنهن ۾ فصل وصل کائبو آهي ڏاڍا پاڻي ٻاڻي هل بل ڏبا آهن ٻني نه ٻني اها ڪانهي ڪا باقي الله جي مهرباني سان سڀ ڪجهه آهي. ڏي حال وال سوڍل، هن چڪر تو مون کي چانهه وانهه جي صلاح ڪونه هنئي آ، پڪو ٿي ويو آهين. يار چانهه بانهه ته تيار ڪراء، چانهه بانهه ته تيار ڪراء يار. يار چانهه ڪانهي ڪا، باقي الله جي مهرباني سان سڀ ڪجهه آ. هه.